السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. وداعا. Goodbye. وداعا. Goodbye. شكرا لك. Thank you. شكرا لك. Thank you. آسف. Sorry. آسف. Sorry. نعم. Yes. نعم. Yes. لا. No. لا. No. حسنا. Okay. حسنا. Okay. بخير. Fine. بخير. Fine. كيف حالك؟ How are you? كيف حالك؟ How are you? ما الأمر؟ What's up? ما الأمر؟ What's up? كيف الحال؟ How's it going? كيف الحال؟ How's it going? أنا جائع. I'm hungry. أنا جائع. I'm hungry. أنا عطشان. I'm thirsty. أنا عطشان. I'm thirsty. أنا متعب. I'm tired. أنا متعب. I'm tired. أنا مشغول. I'm busy. أنا مشغول. I'm busy. ما الوقت؟ What time? ما الوقت؟ What time? أين الحمام؟ Where's the bathroom? أين الحمام؟ Where's the bathroom? كم؟ How much? كم؟ How much? أراك لاحقا. See you later. أراك لاحقا. See you later. هل يمكنني المساعدة؟ Can I help? هل يمكنني المساعدة؟ Can I help? ما اسمك؟ What's your name? ما اسمك؟ What's your name? من أين أنت؟ Where are you from? من أين أنت؟ Where are you from? ماذا تريد؟ What do you want? ماذا تريد؟ What do you want? أنا بحاجة للمساعدة. I need help. أنا بحاجة للمساعدة. I need help. دعنا نذهب. Let's go. دعنا نذهب. Let's go. أنا ضائع. I'm lost. أنا ضائع. I'm lost. اتبعني. Follow me. اتبعني. Follow me. دعونا نأكل. Let's eat. دعونا نأكل. Let's eat. دعونا نشرب. Let's drink. دعونا نشرب. Let's drink. دعونا ننام. Let's sleep. دعونا ننام. Let's sleep. هيا نلعب. Let's play. هيا نلعب. Let's play. دعونا نعمل. Let's work. دعونا نعمل. Let's work. دعونا ندرس. Let's study. دعونا ندرس. Let's study. دعنا نخرج. Let's go out. دعنا نخرج. Let's go out. دعونا نبقى في المنزل. Let's stay home. دعونا نبقى في المنزل. Let's stay home. أشعر بالملل. I'm bored.
أشعر بالملل. I'm bored. أنا سعيد. I'm happy. أنا سعيد. I'm happy.